سلام كمي تخونو كبرات تخاتاتلتي EFBN ستوديو نحجون أقدستنا حدستني مزبالكو ومحابريتاتات حيزلكم مسيالكو كسام وداتا مسايسانيحكم كتكاتاتلو بخبري يقدم مباركس أبزو اشتغلت سلسة معلتات أب محبرو ميدياتات زكافل زلو حابريتاتات نعزب كم زلنا أزيو بوزح قصر زلو سراويتن أصوارن بلسقنا ناب كبابيتات دوب تقراين إيرتراني صقع كمزلو يحبرالو وزم حجي كاب كبابيتات كل الأوروميا ناب كبابيتات دوب تقراين إيرتران زصقع زلو سراويتن أصوارن بلسقنا نمنتاي زعلم إيو مزبال أبزا حلف صومن سرعات بلسقنا ناب إيرترا زقنا دبدب بمصحفو زذكر كوينم كومون آد تقراي زلو مريحنت بعبيخا هوحات مس فيدرال نمزرراب ويكا سلام نمقبار قرب سلازي كونن وتهدراو سقوم تخنو وسد كنقدجنا خبلون زتفلالي ناي سرعت بلسقنا سبسلطانات كزاربو تسامع ميم بز مسرت أبز حجوان بزح زلو سراويتنا صورنا إثيوبيا يو ناب كبابيتات دوب إيرتران تقراي زصقع زلو ناب تقراي بأنفت ولو ويكا قوبو بكبابيتات لاليبلا بكبابيتات معراب بفلاي كأصلمتي بزح زلو سراويتن أصوارن كصقع انكالو ناب إيرتراون بكبابيتات حمرا مسقوم حجر زداو كبابي بأنفت كل العفار مس دنكاليا زداو بنا إيرترا مالتيم إذا زي بهال سراويتنا أصوارن كقعزن كراقفن يرالو نزم الكيتو جوار محمد ون آب لومي آب محبراوي درقوصو آب زصفرو صحف ويكا ملغتيم أزيو بوزح أب كبابيتات كل الأوروميا زصنحة سراويتنا يبلسقنا ناب أنفت سمين يقعز كمزلو أحبيرو اللأيو ويكا مسكيرو اللو سرعات بلسقنا آب وشت مريتو ويكا آب وشت إثيوبيا زكير زلو كوينات دون مبال توبقوسو زي موسادو كي أكل مس قروب تهجراز قبر زلو متغتاقون نتزوبا ناب أزيو أعناون كبيدون كوينات كمرحو كمزقل زتفلالي سبسلطانات كتنقو صاني حمالو حاد خابزيوم كندي أماخاري منستر قدات وصاني أمريكا خوينو زسرحتي ورناجي بقدمة مالي آب تويتر أبز حلوفو ملغتيم أب مونغو إيرتران إثيوبيان حج كوينات انتتدا تولعو أزيو أهلاقن كبيدن سلازخون أمريكا نزقداي بتخرت كتعزوبن إداغ تحوسن صاوعيت أغريب الله سرعات بلسقنا كساب حجي إذا زي بهال أصوارات كابدق كأوتن إذا زي بهال تحت علم خيترفه سراويت كسلت ننسانحو عبل علي إيرتراون كل عزقانو ورار كفتس مقانو أفليت إبواقي نمنتاي عبل علي إيرترا ورار كفتس مزدل زلم سنبلكا كلاتنا نعزوبو خمزلنا إثيوبيا أفدق بحري قدن تركب اللوا 130 مليون بزحزب زلوا هاجر بزي أفدق بحري كتنبر سلا زي تخل انتس بحايلي انتس بدبلوماسي قدن أفدق بحري يدلي الله بزبل ناي إيرترا أفدق بحري كم واننتو ويكا كم جزاتو غيرو بمغرابيو قبل الإيرترا ورار كفتسم زشاباشي بزلو أبز حلف معلتات ناب إيرترا استتصحف قلع دبداب بنايت سرعات ريناينا أبتصحفو خانتا يزبل إيرترا أب قل كبابيتات مريتنا إثيوبيا سراويت أسفيرالا أب إثيوبيا زركوبو أنصار بلسقنا زنقاسق أسو عطقات ويكا حيلتات بفلاي كأنه وحات وتهدرو دقاف تقبرا لازبل كستات بمصحاف إيرترا نزوم تقبرا زياتهم كان مقبار تتقطيبا نحناون بزعباتي قداف دقا بحرن رعلو زلنا حطو بسلماو مقدي زتن مكياد دلواتي نخبل تساميعهم سلازي أب جزاء نبرت كان والنت كان انت رأسخا حرايل كات تسامعخا بسلماو مقدي حرايل كات زي تسامعخا بنبرت كان جزاء خانجن بحايلي كوس دو ويكاكم منزعوا مخانم زتنقق عينت ملغتيو زيخا قلع لولاوي جزاءات ناي مجهاس ويكا ناي مورار توقصو ويكا دليتكم زلوم زردين هو حات بوغنو بوزح سراويت ناي إثيوبيا كومون أصورن ناب تقراي يصقع كم زلو أبزوشت سومنا بزحلوفو سومنا وملأختي بمنقدي درقص ناي هو حات زرقي حلوين سلازي أبتزوبا زلو كونتات كان معلتنا معلتي أزيو أسكافن كومون أشاق لنخونة يمسالو كابزو بتوساخي سرعات بلسقنا
ኣንጻርቲ ሰራዊት ሱዳን ዝዋጋእ ዘሎ ብRSF ወይ ከዓ ፈጣን ውሃብ ድጋፍ ዝፍለጥ ናይ ሓምዳን ዳጋሎ ዕጡቕ ኣብ ውሽጢ መሬቱ ንምስልጣን ማዓስከር ከፊት ከም ዘሎ ብሳተላይት ዝተረጋገፀ ምስሊ ኣፍሊጡሎም። እዚ ብሮይተርስ ዝተረጋገፀ ምስሊ ኣብ ከባቢ ቤንሻንጉል ጉሙዝ ኣዝዩ ዓብይ ዝኾነ ማዓስከር ብምኽፋት ኣፅዋር ካብ ኢማራት እናተቐበለ ስልጠና ብኢትዮጵያ እናተዋህበ ብኣሽሓ ዝቁፀር ናይ ሓምዳን ዳጋሎ ዕጡቕ ኣብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ይስልጥን ከም ዘሎ ብቁሉዕ ተሓቢሩሎም። ኣብ ዝሓለፈ ቅድሚ ከባቢ 2 ሰሙን ኣቢሉ ይኸውን ሰራዊት ናይ ሱዳን RSF ወይ ከዓ ፈጣን ውሃብ ደገፍ ኣብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ስልጠና ይውስድ ኣሎ ብዝብል ኣብ ከባቢ ቤንሻንጉል ናይ ድሮንን ነፈርትን መጥቃዕቲ ከም ዘካየደ ዝፍለጥ እዩ። ብዛዕባ ዝምልከት ኢትዮጵያ ወላ ሓንቲ ግብረ መልሲ ወይ ከዓ መግለፂ ኣየውፀትን። ምክንያቱ እቲ ዝተወስደ ስጉምቲ ትክክለኛ ስለ ዝነበረ ኣብዚ ክባብ ማዓስከር እዚ እቲ መጥቃዕቲ ከም ዝተፈፀመ እውን ብወቅዕ ተሓቢሩ ኣሎ። ስለዚ ስርዓት ብልፅግና ኣብ ልዕሊ ኤርትራ፣ ኣብ ልዕሊ ትግራይ፣ ኣብ ልዕሊ ሱዳን፣ ኣብ ልዕሊ ሶማልያ እውን ኣብ ዝሓለፈ ዓመት ምስ ጅቡቲ እውን ምትኩታኻት ገይሩ ነይሩ እዩ። ስለዚ ኣብቲ ዞባ ኣዝዩ ሃዋኽ ዝኾነ ወተሃደራዊ ምንቅስቃሳት ይገብር ከም ዘሎ ብቁሉዕ ኩሉ ማሕበረሰብ ዓለም እውን ፈሊጥዎ ዘሎ ጉዳይ እዩ። እንተኾነ ነዚ ስርዓት ብልፅግና ዘካይዶ ዘሎ ኣዝዩ ሓደገኛ ወተሃደራዊ ምንቅስቃስ ደው ንኽብል ብመግለፂ ይኹን ብካልእ ክኹንን ዝተሰምዐ ማሕበረሰብ ዓለም ክሳብ ሕጂ የለን። ኣብ እዋን ኩናት ትግራይ እውን እቲ ብትግራይ ዝካየድ ዝነበረ ኩናት ደው ንኽብል ብትሪ ዝኾነነ ወይ ከዓ ፃውዒ ዘቕረበ ማሕበረሰብ ዓለም እውን ኣይነበረን እኳ ንስርዓት ብልፅግና እዮም ኣብቲ እዋን ዘሕጉዙ ነይሮም። ስለዚ እቲ ኩነታት ነዚ ዝመስል ኣዝዩ ኣሸቓሊ እዩ። ስርዓት ብልፅግና ዝገብሮ ዘሎ ዕንደራ ወይ ከዓ ወተሃደራዊ ምንቅስቃስ ኣዝዩ ከቢድ ዝኾነ ዋጋ ንህዝቢ ኢትዮጵያ ከም ዘኽፍሎ ዘጠራጥር ኣይኮነን። ንህዝቢ ኢትዮጵያ ጥራይ እውን ኣይኮነን ንኩሉ ህዝብታት ዞባ ማለት እዩ። ስለዚ ኣብዚ ውሽጢ ሓፀርቲ መዓልታት ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ወተሃደራዊ ምዕባልታት ክረኣዩ ይኽእሉ እዮም። ብዙሓት ተንተንቲ ፖለቲካ እውን ስክፍታታቶም ይገልፁ ኣለው እዮም። እዚ ዘይበሃል ዘይተኣደነ ፅዋራት ስርዓት ብልፅግና የእትሎ ኣብ ኢትዮጵያ ኣብዚ ሕጂ እዋን ልዕሊ 20 ሚልዮን ዝኾኑ ህዝቢ ብሰንኪ ጥሜትን ሕፅረት ሕክምናን ይሳቀ ከም ዘሎ ዝተፈላለዩ ትካላት ኣህጉራዊ ትካላት ከጠንቅቁ ወይ ከዓ ክተሓሳስቡ ፀኒሖም እዮም። ኣብይ ኣሕመድ ግን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ደማዊ ኩናት ደው ንምባል ተበግሶ ከይወሰደ ከይኣኽሎ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ልዕሊ 20 ሚልዮን ህዝቢ ብሕፅረት ምግብን መድሃኒትን ኣደዳ ሞትን ስቃይ እናኾነ እዝኒ ብምኽላእ ካብ ኣፍ ቆልዑ እናሓደገ እዚ ዘይባህላ ፅወራት እናሸመተ ትሕቲ ዕድመ ቆልዑ እናሰልጠነ ምልሻታት ካብ ገዛውቶምን ሕርሾም እናገፈፈ ስልጠና ብምሃብ ናይ ሓፀርቲ መዓልታት ስልጠና ብምሃብ ኣዝዩ ከቢድ ዝኾነ ደማዊ ኩናት ንምውላዕ ኣምሽብሻብ ዝርከብ። ንሕና ብወገናት ዘሎ ምዕባለታት ብቅርበት እናተኸታተልና ናባኹም ኮነብሎ ክንፍትን ኢና። ገለገለ ነዚ ከቕርበልኩም ዝፀናሕኩ ሓበሬታታት ዝረጋግፁ ምስልታትን ቪድዮታትን እውን ለጢፈልኩም ኣለኹ። ካልእ ምዚ ብዝተኣሳሰር ዜና ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ክልል ኣምሓራ ኣንጻር ስርዓት ብልፅግና ኩናት ገጢሙ ዘሎ ፋኖ ነቶም ካብ ዝተፈላለዩ ከባቢታት ክልል ኦሮምያ ተበጊሶም ናብ ኣንፈት ሰሜን ወይ ከዓ ከባቢታት ዶብ ኤርትራን ትግራይን ዝጓዓዙ ዘለው ሰራዊት ናይ ብልፅግና ኣብ ዝተፈላለዩ ክሳዳት ከርዲኑ መጥቃዕቲ የካይደሎም ከም ዘሎ ሎሚ ዝረኽብናዮ ሓበሬታ ኣረጋጊፅሎም። በዚ መሰረት ከዓ ናብ ከባቢታት ኣንፈት ሰሜን ዝጓዓዝ ዘሎ ሰራዊት ብልፅግና ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ተኸርዲኑ ከም ዘሎ እቶም ሓበሬታታት ኣረጋጊፆም ኣለዉ። በዚ መሰረት ከዓ ፋኖ ኣብ ከባቢታት ወልድያን ከምኡውን መንጎ ባህርዳርን ጎንደርን ናይ ድብያ መጥቃዕቲ ብምክያድ ነቶም ኣብ ጉዕዞ ዝነበሩ ሰራዊት ናይ ብልፅግና ከርዲኖም ከም ዝርከብ ተገሊጹሎም። በዚ መሰረት እቶም ካብ ከባቢታት ክልል ኦሮምያ ተላዒሎም ኣብ ጉዕዞ ዝርከቡ ሰራዊት ናይ ብልፅግና ኣብ መንጎ ደብረታቦርን ወልድያን ከምኡውን ኣብ መንጎ ባህርዳርን ጎንደርን ብፋኖ መጥቃዕቲ ተኻይድሎም ተኸርዲኖም ወይ ከዓ ጉዕዞኦም ተሰናኺሉ ከም ዘሎ ይሕበር ኣሎ። ፋኖ ከም ንፈልጦ ኣብዚ ሕጂ እዋን ኣንጻር ሰራዊት ብልፅግና ዘካይድ ዘሎ መጥቃዕትታት ፊት ንፊት ድፋዕ ሒዝካ ዘይኮነ ዝተፈላለዩ ወተሃደራዊ ስልትታት ተጠቂሙ ናይ ድብያን ከበባን መጥቃዕትታት ኣብ ምክያድ ዝርከብ። ክሳብ ሕጂ እዚ ዘይበሃል ሰራዊት ናይ ብልፅግና ከም ዝቐተለ እውን ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያታት ብመልክዕ ምስልታት ዝተሰነየ ሓበሬታታት ከረጋግፆ ፀኒሕሎ።
ሕጂውን ብዙሕ ዘለዎ ሰራዊት ብልጽግና ብድብያ ከም ዝቐተለ ብተንቃሳቐስ ምስሊ ዝዘርግሖ ምስልታት ኣሎ። ኣብዚያ ብዩቲዩብ ስለ ዘይፍቀድ ግን ክጽዕነልኩም ኣይከኣልኩን። ስለዚ እቲ ካብ ከባቢታት ክልል ኦሮምያ ተላዒሉ ናብ ኣንፈት ትግራይን ኤርትራን ዝግዕ ዘሎ ሰራዊት ብልጽግና ኣብ መንጎ ደብረ ታቦርን ወልድያን ከምኡውን ኣብ መንጎ ባህር ዳርን ጎንደርን ብፋኖ ከቢድ መጥቃዕቲ በፅሕዎ ከም ዘሎ ሓበሬታ ኣረጋጊጹ ኣሎ። ነዚ ዝምልከት ካልእ ተወሳኺ ምዕባለታት ተሃልዩውን ኣብ ቀጻሊ ብተመሳሰል ናባኹም ከብልየ ንሕጂ ኣዳሊልኩም ዝነበርኩ ሕፅር ዝበለ ሓበሬታ ነዚ ዝመስል ኣብ ቀጻሊ ብተመሳሰል ወይ ከዓ ብካልእ ትሕዝቶ ክምለሰኩም እየ። ክሳብ ሽዑ ሰሰልና